فوالا دونك تقطعنا في هذا لو مومون فاش كنا تنتوادعوا. غو بونجور غو بونسوار لكم كاملين. شكرا اللي كنتوا معنا، وشكرا بزاف للناس اللي التحقوا بنا في هذا لو لايف اللي كنتوا بزاف سورتو في لا دوزيام بارتي ديال هذا لو لايف هذا اللي دوزنا، اللي كما قلنا لكم كان هذا تكريم لواحد الشخص اللي عطى بزاف فرقته. انا ما تنهضرش على صديق لا كولور ولكن تنهضر على الشخص اللي ضحى من بصحته، ضحى بالعائله ديالو، ضحى بالوقت ديالو، ضحى بفلوسه. حيت هذاك السيد هذاك اللي قلت لكم اللي تنهضر عليه كان عنده كما قلت العباره تنقولوا يدو متقوبه. كان تيعاون بزاف ديال الناس، وما فيها باس مره نذكروا هاد الناس هادو ونعترفوا بالجميل ديالهم على الفروق ديالهم والوقت اللي عطاو به، وبيان سور دوزو مع لي زيكيب ديالهم. تنشكركم بزاف. كنتو عاوتاني بزاف اللي دخلتوا معنا في هذا لو لايف. تنشكركم، ميرسي بوكو، ميرسي بالناس اللي التحقوا بينا في هذا لا دوزيام بارتي. مرحبا بكم. تقدروا تعاودوا تشوفوا هذا الانغيسترمون كامل ديال هذا لي لايف في لاشين يوتيوب msport.ma. جو ريبيت msport.ma في يوتيوب. تقدروا تشوفوا هاد التيموانياج كاملين اللي دوزنا، ولا هاد لي لايف كاملين اللي دوزنا 17 لايف اللي دوزنا من البدايه ديال رمضان. تجربه شفتوا انا غادي دقه دونك عطوني الصديق لي زوبسيرفاسيون ديالكم كما قلت لكم واش نكملوا نوقفوا نديروا شي حاجه. شكرا تبارك الله عليك، ميرسي بوكو. نشوفوا شي حاجه اخرى اللي نقدروا نزيدوها نقدوها. نقول يا بارك عليك مراد، الله يجعل البركه، صدعتينا بزاف. المهم كل روح رياضيه، فريمون كل روح رياضيه زعما اللي نقدر نديروا باش نبارطاجيو معكم هاد دي مومون اللي دوزنا حنا نيت مع هاد الرياضيين هادو، مع هاد ولا مع دي ديريجون ولا الوغ. كمل اسيدي، بارك الله فيك. واخا سيدي، ميرسي بوكو، كونتينيو، ميرسي بوكو، سي جونتي. ميرسي بوكو، شكرا بزاف. وان شاء الله غدا عاوتاني ابارتيغ دو 10h، حيت راه ولات خدمه نيت لقيتي ابارتيغ دو 10h. Continue, on t'apprécie beaucoup. Merci beaucoup. Bonne continuation. C'est très gentil. C'est-à-dire, si vous avez abonnez-vous. Donc, si vous pouvez vous abonner, ça me ferait vraiment plaisir. Il y a quand même des sujets. Il est vrai que nous نهضروا عليهم. اقترحوا لي سوجي ونشوفوا كيفاش نديروا باش نديروا واحد النهار اللي قلتها لكم. نديروا واحد النهار في الاسبوع اللي نديروا فيه واحد لا تريبيون ليبر. هذه مرحبا بكم معاك، ما عندنا يا با دو بروبليم. Il est où le FNAC? C'est très bon de vous suivre. Continue. Merci beaucoup. Donc, اقترحوا des sujets ونديروا un débat. On n'est pas obligé باش نكونوا في un studio télé ولا نكونوا في الراديو ولا نكونوا حنا دابا عائله ديال لي فولوور وديال لي انستغرامور اللي بغينا نقولوا. نقدروا نشوفوا دي سوليوشن. داك النهار هضرنا على القضيه ديال البطوله، شنو بان لكم، امتى تعاود ترجع، امتى ما ترجعش. تقدروا عاوتاني حيت فيها بزاف، سي ان ديبا كي تري اوفير. تقدروا نهضروا على هذا الشيء هذا ونهضروا على بزاف ديال لي سوجي. واحسن انا تنتعلم منكم. دونك فريمون سا سري اون بون شوز باش نشوفوكم ونشوفوا شنو الاراء ديالكم. والحمد لله دابا مع هادشي ديال لي ريزو سوسيو. الوغ جيب مختاري جوور 2004. وي effectivement. الوغ مختاري وي افيك بليزير، افيك غران بليزير. سي عبد الكريم. وي انا متولي حتى هو راني كنت عارض عليه في هاد لا سواري هادي. وكان قال لي باش يصدق، ما قلتهاش لي هو نيشان ولكن قلتها للاخوان اللي كانوا معاه السراقي والدراري كاملين، وكانوا عاطين لي اوكي ديالهم. ولكن نورم سيغمون غيكون عندهم شي انغاجمون ولا شي حاجه اخرى. المهم alors depuis 76 rien du tout, très grande problématique, très grand problème s'il vous plaît. Oui, depuis 76 la Coupe d'Afrique, c'est vrai, c'est le seul trophée اللي مازال عندنا في لا tribune هادشي au niveau de l'équipe nationale. امتى غيجي le deuxième trophée. وي effectivement. ولكن حنا دابا نتهضروا على التكريم. انا تنقول بان
خاصنا ما هذوك الناس اللي جابوا 76 ما عطيناهمش الكفايه، صديق المسائل اللي خصهم صديق on leur a pas vraiment rendu hommage comme il se doit. هذيك الفرقه بقياده العميد فريق اللي هو احمد فراس بالون دور، عسيله، المهم بزاف ديال هذيك ليكيب فريمون chapeau, vraiment chapeau, parce que c'est une équipe qui a donné énormément pour l'équipe nationale. Au Tarek, raconte-nous ta passion pour le Barça rapidement. Rapidement, حتى دابا جينا للوقت la troisième partie. Mourad, comment tu juges ton passage à la Fédération royale marocaine de football? Point positif, point négatif. Alors, نعاود لكم على البارسا ونعاود لكم على الباساج ديال لا فيدراسيون. البارسا كيفاش بدات؟ البارسا بدات الوغ سبب واحد عمي سميتو عمي عبد اللطيف، هو اللي كان مشى ديك الساعه، كان على ليبوك مشى سافر لاسبان وجاب لينا جاب دي توني ليا انا وخويا الولاد عمتي دي كوزان وداك الشيء، وكان جاب ريال مدريد وجو مسوفيان بيان ديال سيفي وكان برشلونه، جاب تيفرق فيهم. انا قلت لي شنو، قلت لي التوني، قلت لي عطيني هادي. واش غادي نقول لكم، من تماك بدات سي الاج واقيلا دو 7 ولا 8 7 ولا 8. من تماك بدات القصه ديالي مع البارسا، وبيان سور مع لو بو جو لي بون جوور وتيكي تاكا وبزاف ديال المسائل. دونك effectivement ça remonte à très longtemps. Comment tu juges ton passage à la fédération? Sincèrement, هذا الباساج نقول لكم بالصدق ديال حميد ورقه، بكل صدق دوزت واحد 6 mois دوزتها من vraiment من de l'intérieur. J'ai côtoyé c'est-à-dire le sectionneur national Wahid Ali Lozic. J'ai côtoyé aussi d'autres cadres de la fédération, et j'ai côtoyé aussi les joueurs de très près. شفت من الداخل un peu كيفاش تعيشوا les rassemblements، كيفاش نعيشوا هذا. Une expérience vraiment très enrichissante, بزاف enrichissante professionnellement parlant. ولكن malheureusement pour moi j'avais des engagements personnels, des engagements familiaux اللي par la suite ما يمكنش ليا باش نبقى à 100% من الوقت ديالي نعطيه لهاد لاطاش هذه اللي كانت هي اتاشي بريس. واخا في هذيك 6 mois ما كنتش غير في سميتو في لا فيدراسيون، مشيت اوسي لا ليغ لا ديريكسيون تكنيك، جي في ان بو لو تور. ولكن مالوغوزمون دونك كان دي زونغاجمون فاميليو اللي ما خلاونيش نكمل هاد لافونتور هذه. ولكن الحمد لله on s'est quitté en très bon terme مع الاخوان ديال لا فيدراسيون. جو لي ريميرسي، وكما قلت لكم تعرفت مع شي اخوان اللي فريمون كي مون ماركي. ليكيب ديال يونس، جمال، سعيد، دي جون اللي ما تنشوفوش، لي دكتور، لي كيني، هاد الناس هادو كلهم اللي فريمون الانظار كلهم تيكونوا متسلطين على السيليكسيونور، على لي جوور، على لي فودات هذا. ولكن بارفو ما تنشوفوش الخدمه اللي تيديروا هاد الناس هذا. نبيل، نزهه، زعما اش غادي نقول لكم، خدمه انكرويابل. و je leur profite de l'occasion pour leur rendre hommage. Le live à chaque fois que je peux, je le fais avec grand plaisir, mais vraiment vraiment بكل صدق. Mes amis, نديروا شويه ديال الموسيقى avant de nous quitter comme toujours sur un petit air musical. نشوفوا un peu pour vous remercier pour votre fidélité. Les Égyptiens n'ont jamais été talentueux que les Marocains, pourtant cette coupe, nos dirigeants ou d'autres choses. C'est un long débat parce qu'effectivement l'Égypte, on a vu un peu les titres, les DA, où je faisais un peu les consécrations, et oui, donc c'est vrai. Il faut rendre hommage à cette équipe d'Égypte. Les Brats, le noyau dur اللي كان تيلعب كومبوزي دو جوور لوكو. حيت il faut pas oublier عاوتاني que professionnalisme ولا plus ou moins professionnalisme les Égyptiens بداو فيه بكري، ils ont su comment retenir les joueurs ديالهم في Égypte. Donc ce qui fait que بقاو تيكونوا à la disposition du sélectionneur très souvent. كان عندهم quelques vedettes هما اللي كانوا تيجيو تيتزادوا على هذاك l'effectif اللي كان تيلعبوا به les compétitions nationales, les continentales et surtout internationales. Donc ce qui fait que ça a donné un groupe soudé pendant de très longues années, et ça a donné les résultats que l'on sait avec bien sûr les coupes كلهم اللي خداو. L'amour du Barça fait longtemps, beaucoup de respect frère Mourad, effectivement.
Tennis marocain, ça c'est un sujet où c'est sûr, غادي نهضروا على le tennis ou نديروا un dossier vraiment avec plusieurs intervenants. Jawad Yamer, garçon magnifique. Jawad, c'est un gentil garçon, très sympathique, professionnel, et je lui souhaite beaucoup de réussite en Espagne parce que Mazel en Italie, il n'a pas pu montrer tout ce qu'il savait faire, tout l'étendue de son talent. C'est un garçon talentueux, très respectueux. Je garde de lui un très bon souvenir en équipe nationale. Merci beaucoup, Jawad. Les échecs de l'équipe nationale. Ouais, chauffe. هذا السوجي هذا les échecs de l'équipe nationale غادي نهضروا عليهم مره اخرى avec grand plaisir وندخلوا معنا نتوما نيت لي فولوور والناس اللي تيتبعونا chaque soir. نعطيكم ميعاد donc demain à partir de 22h. Merci beaucoup. Au revoir et à très vite.